ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئالدى بىلەن خەۋەرلىرىمىزنىڭ مۇھىم مەزمۇنلىرىنى تونۇشتۇرىمىز. خەلقئارالىق ئاخبارات ۋاسىتىلىرى بارلىق چەكلىمىلەرگە قارىماستىن، شەرقىي تۈركىستاندىكى لاگېرلارغا بولغان زىيارەتلىرىنى كۈچەيتمەكتە. ترامپ خىتاينى 2020-يىلدىن ئۈمىد كۈتمەسلىككە ئاگاھلاندۇردى. خەۋەرلىرىمىزنىڭ ئاخىرىدا ئۇيغۇرلارنىڭ ئىشىك ئالدىغا ئۈجمە دەرىخى قويۇش ئادىتى ھەققىدە توختىلىمىز. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. يېقىندا ئامېرىكىنىڭ نوپۇزلۇق خەۋەر قاناللىرىدىن CNN تېلېۋىزىيەسى شەرقىي تۈركىستاندا ئۈرۈمچى، تۇرپان، قەشقەر قاتارلىق ئالتە شەھەرنى زىيارەت قىلىش ئارقىلىق لاگېرلارنىڭ ئەھۋالى ۋە رايوننىڭ ئومۇمىي ۋەزىيىتى ھەققىدە كەڭ كۆلەملىك خەۋەر تارقاتقان. ئارقىدىنلا فرانسىيە 24 تېلېۋىزىيەسىمۇ شەرقىي تۈركىستاندا قىلغان زىيارىتىنى تارقاتقان. 10-ماي كۈنى تارقىتىلغان مەزكۇر پروگراممىدا فرانسىيە 24 مۇخبىرلىرى تۈركىيە، فرانسىيە ۋە فىنلاندىيە ۋە كانادا قاتارلىق دۆلەتلەرگىمۇ بېرىپ، ئۇ يەردىكى مۇناسىۋەتلىك كىشىلەر بىلەن ئۇچراشقان. ئۇلار بۇ لاگېرلارنىڭ ئورنى ۋە كۆلىمى ھەققىدە گوگول خەرىتىلىرى ۋە شۇنداقلا خىتاينىڭ ھەر خىل قۇرۇلۇش ھۆددىگە ئېلىش تور بەتلىرىدىكى ئېلانلار ئارقىلىق مۇھىم ئۇچۇرلارنى ئېنىقلاپ، دۇنياغا تونۇتقان كانادادىكى خىتاي ئوقۇغۇچى شاۋېنجاڭنى زىيارەت قىلغان. شاۋېنجاڭ فرانسىيە 24 تېلېۋىزىيىسىگە قىلغان سۆزىدە، لاگېر قۇرۇلۇشلىرىنىڭ ھازىر داۋاملىق كېڭىيىۋاتقانلىقىنى ۋە تۇتقۇن قىلىنىۋاتقانلارنىڭمۇ كۈندىن-كۈنگە كۆپىيىۋاتقانلىقىنى بىلدۈرگەن. فرانسىيە 24 تېلېۋىزىيەسى مۇخبىرلىرى يۇقىرىدىكى بۇ ئۇچۇرلارغا ئاساسەن، شەرقىي تۈركىستانغا بىر قانچە قېتىم بېرىپ، لاگېرلارغا يېقىنلىشىشقا تىرىشقان. ئۇلار ئۈرۈمچىگە يېقىن داۋانچىڭدىكى لاگېرغا بارماقچى بولغاندا، ساقچىلار تەرىپىدىن تۇتقۇن قىلىنغان. ئۇلار بۇ زىيارىتى داۋامىدا ئۆزلىرىنىڭ جەمئىي يەتتە قېتىم تۇتقۇن قىلىنغانلىقىنى بىلدۈرگەن. ئۇلار رايوندىكى ئۇيغۇرلارنىڭ ھەرقانداق ساقچى ۋە تەكشۈرۈش پونكىتلىرىدا ئوچۇق-ئاشكارا ئايرىمچىلىققا ئۇچرايدىغانلىقىنى، ھەر يەردە كامېرا بارلىقىنى، نۇرغۇن ئۆيلەرنىڭ ۋە دۇكانلارنىڭ تاقالغانلىقىنى بايقىغان. ئۇلار مەلۇم بىر دۇكانغا يېقىنلىشىپ، بۇ دۇكاننىڭ يېنىدىكى ئىشىكلەرنىڭ نېمە ئۈچۈن تاقالغانلىقىنى سورىغىنىدا، بىر كىشى مۇخبىرلارغا يېقىنلىشىپ، ئۆزىنى كامېراغا تارتماسلىقىنى تەلەپ قىلىپ، تاقاق ئۆيلەردىكى كىشىلەرنىڭ ھەممىسىنىڭ داۋانچىڭدىكى لاگېرغا كەتكەنلىكىنى، ئۇندىن باشقا نۇرغۇن كىشىلەرنىڭمۇ داۋانچىڭغا ئەپ كېتىلگەنلىكىنى تۆۋەن ئاۋازدا سۆزلەپ كېتىپ قالغان. بۇ مۇخبىرلار يەنە كانادادىكى شاۋېنجاڭ تەمىنلىگەن گوگول خەرىتىسى ئۇچۇرىغا ئاساسەن، خوتەندىكى لاگېرلارنىڭ بىرىگە بارغان. مۇخبىرلار بۇنىڭ ئۆزلىرى يېقىنلىشالىغان لاگېردىن بىرى ئىكەنلىكىنى قەيت قىلغان. ئۇلار بۇ لاگېر ئالدىدا تۇغقانلىرىنى كۆرۈش ئۈچۈن ساقلاپ تۇرغان كىشىلەرنى كۆرگەن. بىر بالا مۇخبىرغا دادىسىنىڭ بۇ يەردە ئوقۇۋاتقانلىقىنى، بۇ يەرنىڭ مەكتەپلىكىنى بىلدۈرگەن. مۇخبىرلار بۇ بالىدىن دادىسىنىڭ نېمە ئۈچۈن بۇ يەردە ئوقۇيدىغانلىقىنى سورىغىنىدا، بالا «مەن بىلمەيمەن» دەپ جاۋاب بەرگەن. يەنە بىر بالىمۇ ئۆز ئاكىسىنىڭ مۇشۇ لاگېردىلىقىنى، ئاكىسىنىڭ بۇ يەردە دۆلەت تىلى ئۆگىنىدىغانلىقىنى، ئەمما نېمە ئۈچۈنلۈكىنى بىلمەيدىغانلىقىنى ئېيتقان. فرانسىيە 24 تېلېۋىزىيەسى ئۆز خەۋىرىدە فرانسىيەدىن خىتايغا قايتقاندىن كېيىن لاگېرغا ئېلىپ كېتىلگەن گۈلباھار خېتىپ ھاجىنىڭ قىزلىرىنى، شۇنداقلا يەنە فىنلاندىيەدىكى ياش ئۇيغۇر پائالىيەتچى خالمۇرات ئائىلىسىنى زىيارەت قىلىش ئارقىلىق، نۆۋەتتە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان ئۇيغۇر جامائىتىنىڭ ھەممىسىنىڭ دېگۈدەك ئۇرۇق-تۇغقانلىرىدىن خەۋەر ئالالمايۋاتقانلىقىنى، بۇ تراگېدىيەنىڭ ناھايىتى كەڭ كۆلەملىك ئىكەنلىكىنى بايان قىلغان. ئامېرىكا بىلەن خىتاي ئارىسىدىكى 11-نۆۋەتلىك سودا سۆھبىتى نەتىجىسىز ئاخىرلاشقاندىن كېيىن، ئامېرىكا 10-ماي كۈنىدىن باشلاپ 200 مىليارد دوللار قىممىتىدىكى خىتاي مەھسۇلاتلىرىغا تاموژنا بېجىنى ئۆستۈردى. 13-ماي كۈنى خىتايمۇ قارشى تەدبىرنى ئېلان قىلدى. بۇ جەرياندا ترامپ تىۋىتتېر ئارقىلىق خىتايغا ۋە ئۆز دۆلىتىدىكى ئىستېمالچىلارغا بىر قاتار ئاگاھلاندۇرۇش ۋە ئەسكەرتىشلەرنى بەردى. ترامپ تىۋىتتېر ئارقىلىق بېيجىڭغا خىتاب قىلىپ، «ئارقىغا سۈرۈش تاكتىكىسىنى قوللانماڭلار. 2020-يىلى مېنىڭ يېڭىشىم ئېنىق.» ئۇ خىتايغا ۋاقتى كەلگەندە تېخىمۇ پاسسىپ ھالغا چۈشۈپ قالغاندىن، ھازىر ۋاقتىدا ھەل قىلىپ، تېزدىن كېلىشىم ھاسىل قىلىش كېرەك، دېگەن. لېكىن مۇتەخەسسىسلەرنىڭ قارىشىچە، كېلىشىم ھاسىل قىلىنغان تەقدىردىمۇ ئامېرىكا ۋە خىتاي ئارىسىدىكى چوڭ دۆلەتلىك رىقابەت توقۇنۇشى يەنىلا داۋاملىشىدىكەن. يېقىنقى بىر نۆۋەتلىك سودا سۆھبىتى نەتىجىسىز ئاخىرلاشقاندىن كېيىن، ئامېرىكا پىرېزىدېنتى ترامپ باج ئۆستۈرۈش ئارقىلىق خىتايغا بېسىم چۈشۈرۈپ، بېيجىڭنى تېزدىن كېلىشىم ھاسىل قىلىشقا دەۋەت قىلدى. ناۋادا قايتا سۆھبەتلىشىدىغان بولسا، شەرتلەرنىڭ تېخىمۇ ئېغىر بولىدىغانلىقىنى ئېيتتى. بۇندىن بۇرۇن ئۇ مىسلى كۆرۈلمىگەن كۆلەمدىكى خىتاي مەھسۇلاتلىرىغا باج ئۆستۈرۈش بۇيرۇقى چۈشۈرگەن ئىدى. تىۋىتتېردا مۇھىم سىياسىي ئۇچۇرلارنى ئېلان قىلىشقا ئادەتلەنگەن ترامپ شەنبە كۈنى ئارقا-ئارقىدىن ئىككى تىۋىت يوللاپ، خىتايغا ئارقىغا سۈرۈش تاكتىكىسى قوللىنىش ئۈمىدىدە بولماسلىق ھەققىدە ئاگاھلاندۇرۇپ، خىتاينىڭ 2020-يىلنىڭ كېيىنكى يېرىمىدا ئۆتكۈزۈلىدىغان پىرېزىدېنت سايلىمىدىن كېيىن پۇرسەت كېلىشىنى ساقلىماسلىقىنى، تەلىيى كېلىپ بىر دېموكراتىك پارتىيە نامزاتىنىڭ كېلىپ قېلىشى ئارزۇسىدا بولماسلىقى كېرەكلىكىنى ئېيتتى. خىتاينىڭ يېڭى ئېلان قىلغان قايتۇرما تەدبىرلىرىگە قارىتا ترامپ ئىنكاسىمىز ناھايىتى ئاددىي دېدى ۋە ئامېرىكىنىڭ پايدىلىق ئورۇندا ئىكەنلىكىنى تەكىتلەپ، خىتاينىڭ ئۇزۇن يىللاردىن بۇيان ئامېرىكىدىن پايدىلىنىپ كەلگەنلىكىنى، ھەر يىلى ئامېرىكىدىن 500-600 مىليارد ئامېرىكا دوللىرى ئېلىپ كەتكەنلىكىنى، ئۆزىنىڭ بۇ خىل ئەھۋالنىڭ داۋاملىشىشىغا يول قويمايدىغانلىقىنى بىلدۈرگەن. ئىشىك ئالدىغا ئۈجمە دەرىخى تىكىش ئۇيغۇرلارنىڭ قەدىمكى دەۋردىكى دەرەخ توتېمى بىلەن دەرەخنى ئۇلۇغلاش قارىشىدىن شەكىللىنىپ بارلىققا كەلگەن خاس ئادەت. بۇ خىل ئادەتنى ھازىرمۇ يېزا، شەھەرلەرنىڭ ھەممىسىدە كۆرگىلى بولىدۇ. ئەجدادلار ئولتۇراق ئۆي ياساپ، مۇقىم ئولتۇراقلىشىش ئادىتىگە كۆچكەندىن باشلاپ، ئۆينى سۇ ئېقىپ تۇرىدىغان ئېرىق ئۆستەڭ بويىغا سېلىش، ئۈجمە دەرىخى تىكىپ، ئىشىك ئالدىنى كۆكەرتىشنى ئادەت قىلىپ داۋاملاشتۇرغان. ئۈجمە دەرىخى باراقسان ئۆسىدىغان، ئۆمرى ئۇزۇن مېۋىلىك دەرەخ. ئۇنىڭ مېۋىسى ياز پەسلىنىڭ بېشىدا، باشقا مېۋىلەر پىشىشتىن بۇرۇن پىشىدىغان، يۇمران ئەتلىك، سۇلۇق، شېرىن مېۋە. ئۇنىڭ تۈرلىرى ئاق ئۈجمە، قارا قىزىل رەڭلىك ئۈجمە ۋە چېقىر ئۈجمە دېگەندەك ئۈچ خىل بولىدۇ. ئاق ئۈجمە دەرىخى ئەڭ كۆپ ئۆستۈرۈلىدۇ. مېۋىسى ئىنتايىن شېرىن ھەم شىپالىق خاسىيەتلىك دەرەخ. ئۇ كىشىلەر كۈزدە تەييارلىۋالغان ھۆل، قۇرۇق يەل-يېمىشلەر ئاخىرلاشقان، ئاشلىق تۈگەپ قالغان سېرىق تال مەزگىلىدە پىشىپ، ئىنساننىڭ مېۋە يېيىش ئېھتىياجىنى قاندۇرۇپ، قۇۋۋەت تولۇقلايدۇ. ئەجدادلىرىمىزنىڭ ئۈجمە دەرىخىنى ئىشىك ئالدىغا تىكىشىدە يەنە ساۋاب تېپىش قارىشىمۇ بار. ئۈجمە پىشقاندا ئىشىك ئالدىدىن ئۆتكەن غېرىب-غۇرۇۋالار، يولۇچىلار، بالىلار ئۈجمىنى ئىرغىتىپ يېسە، ئۇسسۇزلۇقى قانىدۇ. ئۈجمە يېگەنلەر ئۈجمە دەرىخى تىككۈچىگە قولى دەرد كۆرمىسۇن، نازۇ-نېمەتلىرى مول بولسۇن دېگەندەك ياخشى تىلەكلەرنى تىلەيدۇ. تۈركىي تىللار دىۋانىدا ئۈجمە دەرىخى بىر قانچە جايدا تىلغا ئېلىنىپ، ئالاھىدە دەرەخ ئىكەنلىكى تەكىتلەنگەن. ئۈجمە پىشقاندا ئۈجمە دەرىخى بار ئادەملەرنىڭ ئىشىك ئالدىغا مەھەللىدىكىلەر كېلىپ ئۈجمە يېيىشىدۇ. شەھەرلەردىن كىشىلەر توپلىشىپ يېزىلارغا بېرىپ، ئۈجمە سەيلىسى قىلىپ، ئۈجمە يەپ، ئۈجمىنىڭ خاسىيىتىدىن بەھرە ئالىدۇ. ئۈجمىنىڭ شىپالىق رولى بولسا، جىگەر، مېڭىنى قۇۋۋەتلەش، تەرەتنى راۋانلاشتۇرۇش، تەمرەتكىنى ساقايتىش قاتارلىق نۇرغۇن پايدىلىق روللىرى بار. ئاقىل ئەجدادلار ئۈجمە ئىككىنچى قېتىم پىشقاندا ئۇنىڭدىن ئۈجمە شىرنىسى ياساپ، قىش پەسلىدە ئەتىگەنلىك ناشتىلىقتا بىر-ئىككى قوشۇقتىن ئىچىشنى ئادەتلەندۈرگەن. ئۈجمىنى قۇرۇتۇپ، ۋاسالغۇ قىلىپ، ئىستېمال قىلىشنىمۇ غىزالىنىش ئادىتى قىلغان. ئۈجمە شىرنىسى تەييارلاش ئۇسۇلى ناھايىتى ئاددىي بولۇپ، پىشقان ئۈجمىنى داستىخانغا ئىرغىتىپ، بىللە چۈشكەن يوپۇرماق شاخچىلارنى ئېلىۋېتىپ، قازانغا تۆكىمىز. قۇرۇق سۆگەت چىۋىقىنى يېقىلغۇ قىلىپ، سۇس ئوتتا قاينىتىمىز. ئۈجمە تىرىپىدىن ئايرىلغاندا، قۇرۇق چىۋىق چويلا بىلەن تىرىپىنى سۈزۈۋېتىپ، ئۈجمە سۈيى قارامتۇل رەڭگە كىرگۈچە قاينىتىمىز. شىرنە تەييار بولغاندا قۇرۇق قاچىغا ئېلىپ ساقلىساق بولىدۇ. شىرنىنىڭ قۇۋۋىتى كۈچلۈك، شىپالىق رولى چوڭ بولىدۇ. ۋاسالغۇمۇ ئۇيغۇر تېبابىتىدە كېسەل داۋالاشقا ئىشلىتىلىدۇ. ئۈجمە دەرىخى تىكىش ئۇيغۇرلارنىڭ پىلە بېقىش ۋە پىلىدىن يىپەك چىقىرىپ، ئەتلەس، شايى تاۋار قاتارلىق نەپىس رەختلەرنى توقۇپ، ئۆزگىچە خاس كىيىملەرنى تىكىپ كىيىشكە ئاساس سالغان. ئۈجمە دەرىخى ياغىچى ئالاھىدە قىممەتكە ئىگە. ئۇنىڭ ياغىچى چىڭ، چىداملىق، ئويۇش، يونۇشقا ئەپلىك بولىدۇ. شۇڭا ئۇنىڭدىن تەڭنە، ئاياق، قوشۇق ئويۇلىدۇ. چالغۇ ئەسۋابلاردىن تەمبۇر، راۋاب، دۇتار، داپ چەمبىرىكى، سوناي دەستىسى، ناغرا قاتارلىقلارنى ياسىسا كۆركەم بولىدۇ. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.